جی ناظرین، اساں اس ویلے موجود ہاں منگلا ڈیم نے نزدیک، ماڑے نال موجود ہے بلال جٹ، ماڑا صاحبزادہ۔ تے منگلا ڈیم نے قریب موجود ہاں، اساں تکی سکنے، بڑا پیارا ویو ہے اج۔ تے ناظرین، اگلا ویو تساں کی ہن دسنے آں۔ تکی سکنے ناظرین، کتنا پیارا ویو ہے منگلا ڈیم نا جناب۔ یہ پار سامنے پلاک ہے جی۔ جی ناظرین، اساں ہن آئی گئے آں جناب، ماڑے نال موجود ہے بلال جٹ۔ تے اساں آئی گئے ہن پارکا چ آئی گئے، نیو پارک انا ڈڈیال آزاد کشمیر۔ تے ہن پارک نا ویو ناظرین تساں کی دسنے آں۔ تکی سکنے ناظرین، پارک نا ویو تساں کی دسنے، بڑا خوبصورت ویو ہے اور صاف ستھرا پارک ہے، تکی سکنے جناب۔ تے ڈیم نا، منگلا ڈیم نا نظارہ وی تکو تے موسم وی بہت اج پیارا ہے، تکی سکنے بادل جناب بڑے پیارے لگنے۔ ماشاءاللہ جی، بہت ہی پیارا ویو ہے ناظرین، تکی سکنے ہو۔ فوٹوگرافر ہی جناب اتھے بہت سارے آئے، تکی سکنے ناظرین جناب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ کیسا موسم ہے اج نا؟ بس موسم ماشاءاللہ اللہ نے حکم نال بہت پیارا اج۔ اچھا۔ جی، اساں وی آئے ہیں ذرا پارک میں پھری پھری۔ پلاکاں آئے۔ ہاں۔ تے ناظرین، تکی سکنے بڑا پیارا موسم ہے، بادل وی تکو بڑے پیارے جناب۔ تے ہن اگے تساں کی دسنے جناب بھائی، پار ایریا جناب پلاکا نا، تے اے نیچے دریا ہے، تکی سکنے ہو، پلاکا نا دریا۔ تے اے پار ہے جی پلاکا نا پل، تکی سکنے ناظرین۔ تکی سکنے موسم ہی نا۔ جی ناظرین جناب، تکی سکنے بیک شیک لایا جناب، تے سٹینڈ ہی ہے، تکی سکنے موٹر سائیکل ٹنگیا۔ تے ہن جلیا میں کوٹلی، تے شادی وی ہے اور شعراں نا پروگرام ہے۔ تے ناظرین، اگلا ویو تساں کی ہن دسنے آں۔ باقی جناب، اے تکی سکنے چوہدری مظہر صاحب ہے، تے نال بیٹھے ہوئے چوہدری کاشف، اتھے نیو ٹاؤن سیکٹر 20۔ تے انہیں پلکا پلیا ملاقات ہے۔ ہاں جی، کدھر تیاریاں جی؟ چڑھوئی۔ اللہ جی۔ ہور سناؤ، خیریت ہے؟ تے اگلا ویو ناظرین تساں کی ہن دسنے۔ جی ناظرین جناب، میں اتھا پہنچیا بلا پوڑیاں۔ تکی سکنے جناب، کتنی خوبصورت جگہ ہے، پانی بگنا پیا۔ ناظرین، اس جگہ کی آخنے بلا پوڑیاں، راجدھانی کوٹلی روڈ اچ ہے۔ تے اتھا جناب ایک پرانی یادگار ہے اے جناب۔ اتھوں جسلے گڈیاں کونی ہونیاں سیاں، سڑکاں وی بس اس طرح کچیاں ہونیاں سی، تے لوک میرپور تھی اچھنے ہونے سے، تے کوٹلی جانے ہونے سے، پیدل ٹرنے ہونے سے۔ تے اتھوں سامان شان سودا چائی مونڈیاں پر، تے اتھوں جانے ہونے سے۔ اے پوڑیاں، بلا پوڑیاں اس جگہ ناں تاں پایا گیا۔ تکی سکنے ناظرین۔ اے جناب تکی سکنے انو ٹرک آ گیا جی۔ کوٹ جمل، ضلع جناب بھمبر آزاد کشمیر۔ اے ملے دا جناب، اج جمعہ سی، چھٹی سی نے، ڈڈیال اتھا جناب انہاں نی شاپ ہے۔ اے جناب درزیاں نا کم شم کرنے۔ تے اج جمعہ سی، چھٹی سی، آنے سے پھرنے تھرنے تے جرا ہی آئے جناب ادھر۔ ہور سناؤ جی؟ تے موسم کیسا ہے اج؟ الحمدللہ زبردست۔ اچھا۔ بس اتھا کوئی انجوائے کرنے آں۔ اچھا۔ اور خیر خیریت ہے؟ شکر اللہ کا۔ اے تکی سکنے جناب، بلا پوڑیاں نے جناب، اس نے نظارہ تکنے واسطے آئے۔ تے پھر آنے پر جلے ہن جناب، کوٹلی دی سائیڈ یا جرائی سائیڈ جناب، اگے پچھے نال آلی سائیڈ پھرساں ترساں۔ موسم تکی سکنے ناظرین۔ بہت شکریہ جی، تھینک یو۔ جی ناظرین جناب، میں اس لے پہنچیا ناڑ، تے بڑا پیارا ویو ہے۔ میں سمجھا کہ تساں کی دسی اوڑاں دریا وی، تے نال تکی سکنے کتنا پیارا ویو ہے ناڑ آزاد کشمیر نا۔ تکی سکنے ناظرین۔ ناظرین، جناب کوٹلی روڈ اچ نکا جا ہوٹل ہے جناب، اتھا کھلتے ہیں چاہ شاہ پینے واسطے، بڑا مشہور ہوٹل ہے، چاہ چنگی دینے جناب، سموسے پکوڑے بھی ہیں، تے نال بھی دسنے ہیں۔ تے اے تکی سکنے ناظرین جناب، اساں نے ڈڈیال نے جانی پچھانی جناب شخصیت، اے وی سپیشل کدرے جانے سے اس ہوٹل پر کھلتے، اللہ پاک انہاں کی سلامت رکھے، چاہ شاہ پینے پے۔ تے اور جی ٹھیک ہو، خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ تے ناظرین، اگلا ویو تساں کی ہن دسنے آں، تکی سکنے ہو۔ ناظرین، میں پہنچیا بڑالی کوٹلی روڈ وچ جناب، تکی سکنے ہو۔ تے میں تساں کی مکاں شکاں وی دسی اوڑاں، تے موسم وی بڑا پیارا موسم ہے، مکاں وی تکی گھنو۔ تے موسم وی بڑا پیارا ہے، تکی سکنے ہو۔ تے اگے جلنے آں، پھر تساں دربار دسنے، بڑالی دربار۔ تکی سکنے ہو جناب، میں اس نال پہنچیا بڑالی دربار پر۔ اتھے تکی سکنے ہو، بورڈ لگے دربار نا۔ تے ہن دربار نا ویو تساں کی دسنے آں۔ اے تکی سکنے ناظرین، بڑالی دربار آ جی، تکی سکنے جناب، جتھے پانی شانی پیالنے، عوام جڑا سفر اچ ہونی ہے، پانی شانی پینے۔ گڈیاں شڈیاں کھڑیاں اتھے دربار، پانی شانی پینے۔ جی ناظرین، بڑالی ڈیم نا نظارہ تساں کی دسنے، تکی سکنے ناظرین، بڑالی ڈیم نا نظارہ۔ بڑالی ڈیم نا نظارہ تکی سکنے، کتنا خوبصورت نظارہ جناب۔ اوپر بادل تکی سکنے ناظرین۔ ناظرین تکی سکنے جناب، کوٹلی نی حدود اتھوں شروع ہون لگی۔ اے بورڈ شورڈ لگے آ تے او پار سامنے تساں کی دسنا سی کوٹلی نا شہر۔ اے کوٹلی نا شہر ہے، تکی سکنے ناظرین۔ تے اگلا ماشاءاللہ بڑا پیارا ویو بھی ہے۔ تے ہن اگے تساں کی جلی اگلا ویو تساں کی دسنے آں۔ ڈیم نے نزدیک ہے، تکی سکنے جناب، بڑالی ڈیم نے نزدیک۔ تے پارک نکا جا تیار ہونا پیا ہے۔ تکی سکنے میں تساں کی دسی اوڑاں۔ ناظرین تکی سکنے جناب، میں کوٹلی پہنچیا تے اساں نے دوست جناب لبھے تے میں تکیا، انہیں آخیا جی تساں کدھر پھرنے ہو؟ میں آخیا جی اتھے پروگرام سی شادی نا، ادھر آئے۔ انہیں آخیا اچھو جی، بہت چاہ شاہ پلانے آں تساں جناب، تے پھر جایا۔ تے اے تکی سکنے ناظرین، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک، اور سناؤ؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ جی۔ ماشاءاللہ جی، بڑی خوشی ہوئی ہے تساں نال جناب ملی تے۔ شاہ جی، تساں کیا حال ہے؟ اللہ نا شکر۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ پکوڑا کھاؤ نا، ایک یار، سارا پکوڑا لبڑو پہلے۔ اے دیکھو جناب، اتھا کوٹلی جے ٹھنڈ بڑی ہے۔ سجے ہتھاں نال پکوڑا لبڑو۔ بسم اللہ جی، بسم اللہ۔ ڈڈیال نے لوگے باسو۔ اے تکی سکنے ناظرین۔ سامنے، سامنے۔ باقی گڈ ہوئی ہے جی۔ منڈے بھی تکو کوٹلی نے، کوٹلی شہر ہے روڈ تو۔ جی ناظرین، تکی سکنے آں جناب، کوٹلی آزاد کشمیر، اے سامنے جناب گلہار درس ہے، تے اس نے نال پچھے تکی سکنے کوٹلی نا شہر ہے۔ تے میں اے وی تساں کی اس نی وی خوبصورتی مناظر دسی اوڑاں، تکی سکنے ناظرین، گلہار درس تکی سکنے۔ اے گلہار درس ہے کوٹلی آزاد کشمیر۔ تے پچھے کوٹلی نا شہر ہے۔ تکی سکنے ناظرین۔ اے گپشا آبادی ہے۔ تے موسم اج بڑا صاف ہے۔ تکی سکنے ہو۔ بادل بڑے سوہنے سفید کلر وچ، آسمان تکی سکنے آں۔ اے جڑے اے پار ہے کرتی یونیورسٹی نا ایریا ہے، تکی سکنے ہو۔ اس سے اگے کھروٹا ہے سی، وہ کافی دور ہے۔ کوٹلی نے مکان تساں کی دسی نے۔ تکی سکنے ناظرین، مکاں کوٹلی نیاں۔